ترتيلا. الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. رب يسر رب يسر ولا تعسر ولا تعسر وتمم بالخير بالخير وبك نستغيث وبك نستعين وبك وبك نستغيث نستغيث يا فتاح يا فتاح رب زدني رب زدني علما علما رب اشرح لي رب اشرح لي صدري صدري ويسر لي ويسر لي أمري واحلل عقدة عقدة من لساني من لساني يفقه قولي. سورة الفاتحة سورة الفاتحة مكية. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. الرحمن الرحيم. مالك يوم الدين. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. غير المغضوب عليهم ولا الضالين. سورة البقرة سورة البقرة مدنية. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ألف لام ميم. ألف لام দেখতে পাই না তো কই কোনখানে রে দেখতে পাই না এখানে তো আলিফ লাম মিম তো ছাপা কথা একদিন বলে দিতে হয়নি ঠিক চালাই যায় ভুল হয়েছিল কিন্তু উল্টো বলতে হয়নি। আলিফ লাম মিম. ألف لام ميم. যালিকাল কিতাবু ذلك الكتاب লা রাইবা ফীহি لا ريب فيه হুদাল লিল মুত্তাকিন. هدى للمتقين. মুত্তাকিন متقين আল্লাযীনা الذين এইখানে আল্লাযীনা ইউমিনুনা يؤمنون বিল গায়বি بالغيب ওয়া ইউকিমুনাস ويقيمون সালাতা الصلاة ওয়া মিম্মা ومما রাযাকনাহুম رزقناهم ينفقون. ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك
وبالآخرة هم وبالآخرة هم يوقنون يوقنون أولئك على هدى من ربهم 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 وأولئك هم المفلحون إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم هم لا يؤمنون ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم عظيم